Iran has accelerated its nuclear program. I want to make a deal with Iran. I want to do something if it's possible. A few weeks ago, I spoke directly to the people of Iran. Na Israel sarawit kuinat kakhaftal yitbil Iran anon ide igri atsifo kofila ayriiniya na Israel nagar maclo bxay gobor kullu salam ayrakbni unda balatiya Israel dima nay matsana maakhlay mbraq cica salamawun zittaragagan kam zkhone rግጸኛ አየ ምክንያቱ ድማ ናይ ኢራን ተላአኽቱ ዕጡቃት ልክዕልክዖም እንዳሃብኩዎም የዘለኹ ሕጅ ዝተርፈኑውን ናይ አርማጌዲዮ ውግእ ንሱውን ምስ ኢራን ጥራሐዩ ክኸውን እንዳበለቲያ Israel ወሲኻ ናይ ውግእ ልምድ ዘለዎም ሰራዊተይ ንዘመናት አጽዋር እንዳምሮቱ ዝነበሩ ሳይንስታተይን ብናይ ውግእ ጥበብ ዝተመሉ ጀነራላተይን ሕጅ ሙሉ ትኹረቶም ዓይኖም ናብ ኢራን ንኸዝሩ ገይረ እየ ኣብትብሎ ለዘላ ሰዓት ኢራን ድማ ውሽጢ መሬት ዝቀበረቶ ጠንካራ አጽዋራታውን አበረኻ ምንቅስቃስ ከም ዝጀመረት እንዳተሰምዕ ይዝርከብ ናይ ኒኩለር አጽዋር ሕማም ርእሲ ዝኾነ አሜሪካ ድማ ሓደ ግዘ ምስ ዕጡቃት ሕተ ተሰማሚ አላ ካለ ግዘ ድማ ምስ እስራኤል ጽቡቕ ኢላን ዋላ ኳንተ ተባሃለት ኣብ ልዕሊ እስራኤል ጥይት ንዝትኩስ ምሕረት ኣይክገብሩልን ኢላ ከተጠንቀቕ ተሰሚዕ አላ ሰራዊት ስትራቴጂስታ ስርሒት አርማጌዶን ኢሎም ብዝጽውዑ ኣብ ማእኸላይ መብራቕ ናይ ሓይሊ ሚዛን ዝኸፈአ ለውጣሪ እዩ ብዝተልዓለ ድማ መንጎዘን ብርክት ዝበላ አጽዋር ዝውንና ሃገራት ማለት እውን መንጎ ኢራን እስላማዊ ሪፐብሊክ መንግስትን እስራኤልን ቀጥታዊ ኩናት ክውላዕ ከም ዝኽእል ዓለም ለኻዊ ፖለቲከኛታት ስጋኣቶም እንዳቐመጡ እዮም ዝርከቡ በቃላት ምልዋጥ ዝጀመረ ናይ ክልቲአን ሓያላት ሃገራት ጎንፂ ኣብዚ ሕጂ ሰዓት ናብ ሙሉእ ናይ ሰራዊት ተሳትፎ ተቐይሩ ታሪካዊ ሓደጋ ንከይፈጥር ዓብይ ስጋት ፈጢሩ ይዝርከብ ኢራን እውን ናይ ሳተላይት ሓበሬታን ንዝተጠለፉ ናይ መራኸብቲ ሜላታትን ምንጭ ብምግባር ናይ እስራኤል ሰራዊት ምክልኻል IDF ናይ ቅድመ ምክልኻል ወታደራዊ መጥቃዕትን ንምኽፋት ኣብ ምድላው ከም ዘሎ ገሊጻ እያ ተወሳኺ እውን ናይ ኢራን ላዕለዎት ጀነራላት እውን ገለ ምትንኻፍ እንተተገይሩልና ሙሉእ ሓይልና ናብ እስራኤል ክነዝር ኢና ካብኡ ሓሊፉ እውን ናይ ሰራዊት ውግእ ክነካይድ ኢና ክብሉ ግብረ መልሲ ክህቦ ተሰሚዖም እዮም ኢራን ኣብ ነጌብ በረኻ ኣብ ናይ እስራኤል ፍሉያት ሓይሊ ዘነጻጸረ ትክክለኛ ናይ ሚሳኤል ወራር ክትጅምር ከም ዝኾነ ዝገልጹ ድማ ናይ ምዕራባውያን ሚድያታት እዮም ኣብ ሰሜናዊ ኢራቅ ውሽጢ ዝሰፈሩ ዓዘብቲ ሰራዊት ከም ዝብልዎ ድማ እቲ ናይ መጀመርታ ማዕበል ንፈታ 110 ዝዓይነቶም ሚሳኤላት ዝሓቆፈ ዓሚቑ ዝባውን ዓብይ ናይ መሬት ውግእ ምድራዊ ውግእን ዘጠቃልል ይኽብሉ ተሰሚዖም እዮም መብዛሕትኡ ናይ ኢራን ሰራዊት ትኹረት እውን ኣብ ናይ እስራኤል ኣይረንዶም እንትኸውን እስራኤል ድማ ነዚ ናይ ኢራን ምድላው ዋላ ሓንቲ ትርጉም ዘይብሉ ፈኸራ ጥራሕ ክትብል እውን أنا إساتيا وسيخاون إيران مدفئة خمس قربة سلتحسب قدأت نختبصح أخل مدلاو غيرايا قل نحناون لعليا أخل مدلاو غيرنا إنا اندابلتها تركب بزم مغنياتيون أما أخلايا مبرع تحت سماي عبي سقاة فرحن تفطير زركب ናይ ኔታንያሁ መንግስቲ እስራኤል ብዝማዕበል ናይ ሰራዊት ዓቕማት ተኣማመንያ ጸላእትና ከቢድ ዝኾነ ናይ ሓይሊ ኣየር ግብረ መልሲ ንምሃብ ዝተዳለወት ሃገር እያ ዘለትና ክብል እውን ገሊጹ እዩ ናይ እስራኤል ሓይሊ ኣየር ብኢራን ዝሕገዙ ዕጡቃት ናይ ሚሳኤል ቦታታትን ናይ ትእዛዝ ማእኸላትን ኣብ ኢራቅ ኣብ ሶርያን ኣብ ውሽጢ ኢራንን ብቐጥታ ንምጥፋእ ዘተኮረ ንዓብይ ወፍሪ ስርሒት ንስቲል ሃመር እውን ኣላዓኢሉ እዩ ንኤፍ35 ናይ ኣሜሪካ ስርሒት ተዋጋእቲ ጀታት ሰብኣልዎ ነፈርትን ናይ ነዊሕ ርሕቀት ናይ ኣይሪኮም ሚሳኤላትን ብምጥቃም ኣብ ናይ መጀመርታ 48 ሰዓታት ልዕሊ 60 ዕላማታት ንምህራብ ድልዋቲና ክብልውን ናይ እስራኤል ሓይሊ ኣየር ገሊጾም እዮም بأي علامة قبرتي سرعة التعاطق ونايوج سوال بنفرتي مالتون درون أبناء إيران ربطقان نزلوا كونفيتات تخلينا متكعة نمفتسام التعاطق وخفلتات الداليوم يوم كم منستر مكلغال إسرائيل مالتون كابنا إسرائيل ديفنس فورس كوماند زت ترخبنا ساتلايت حبريتاون أما خلاوي إيران برخاتات زت تقبرنا إيران زت تحبوا أصوارات دفعات كم زلون علاو غيريو زومبوتات ببومبن بخالوت أدفانسد أصوارات زت تخوون زت تحصورن إيران نيكلورات التقم تقولنا أصوار مخازن مخانمون تقوليتو ናይ ዲጂታል ውግእ ካብ ዝውላዕ ጸንሑ ይዝባሃል ናይ እስራኤልን ኢራንን ነገር በኽፍሊ 820 ዘለው ናይ እስራኤል ናይ ሳይበር ክፍልታት ኣብ ልዕሊ ስርዓተ ራዳርን ምትእሳር ሳተላይትን ሶፍትዌር መምርሒ ሚሳኤላትን ዝተዋደደ መጥቃዕቲ ተካይድ ከም ዘላውን እንዳተገለጸ እዩ ብተወሳኺ መርበብ ሓበሬታታት ኢራን በተደጋጋሚ ምንቁርራጽ ከም ዘጋጠሞምን ብዝተልዓለ ድማ ወታደራዊ ኣዘዝቲ ኣብ ክንዲ ሳተላይት ናይ ኣናሎግ ምውሃድ ሜላታት ንኽጥቀሙ ከም ዝተገደዱውን እንዳተገለጸ ይዝርከብ
مززت حزة كابنا إيران سيجنالات كفل دووصو سندات كم زريبو ناي GPS متشوربارن ناي راديو تالقا مئتاون أبنا إيران زتعاطقو خفلتات أوشتي كوستاس مدنقار بمفتارم نا معرباو جنبار زقبرو وقعزو نخدناغو غير إيون دا تباهليو ناي إسرائيل ناي ميديا تنتدما نزي تقبار دمس ألبو ناي قتلت ميلا بمبال قليس أمو يوم نزيناتهم تقبار مالوتيو بإسرائيل منقستو وغنون حدا تانكي قدم تقسم مجمارو أميدا عودو وقع بديجيتال ماشين مسعار زبل مساداو الرائية اليكبلو ونقليس أميم إيران بوغنا نزوم ديجيتالاو متكعتات ني إسرائيل زفتشنا له أقات أميو بمبال قليس أبطايا كرم معالتات إسرائيل ناي حوتن ناي حماسين دفعات نمتفاكم اون ناي إيران أغربوت مسمرات نمقراص بمبال أب غولان أب هايتسن أبدو سوريان حدا كفالات متكعتي كم زفتسمات وانتا قليس نيرويو كاب سايرت ماتكالن غولان برغيدن زتوصاصو ناي إسرائيل حيلتات ون مركباتان كتاتن بإبستاتن زتحجز كبير متكعتي مكيادو تقليس ايو اب ناي سوريا كبابتات بفلاي القصيرة بتبهال غزات ابزلو برخاتات كبير وق كم زنبره زتغلص انتخون اتبوتا بتكن بحاون تشفينو كم زنبرهون تسمعيو زنبره وق 72 ساعات طرح زود انتخون زي قرص ناي مدفع له وطاتن ناي سبال ونفرتي دبدابن كم زنبرهون تسمعيو از خمزي لخله ايران سوراو اهاريتات بموداب معرباو دبا سراويتات كتاكب كم زجمرت وانت قليص ايو ناي ساتلايت مسلتات كم زحبروون كاب 1500 لعلي تانكتات تونጨፍቲ ሚሳኤላትን ተንቀሳቀስቲ አሃዱታት ራዳርን ኣብ ትሕቲ መርበብ ካሜራ በረኻ ከም ዘቀመጠት አረጋግጹ እዩ ሓደ ናይ እስራኤል ሰራዊት ተንታኑን ኢራን ጸጥ ዝበሉ ኣጽዋራታን ነዊሕ ግዜ ኣብ ትሕቲ መሬት ክትቀብር ጸኒሓ እያ እዚኦም ድማ ንምርኢት ዘይኮኑስ ንውግእ እዮም ተሰሪሖም ክብል ተሰሚዑ እዩ جنرالات إسرائيلون بمريت يخون بسماي ناي ساتلايت ركبات لعلنت نخحوز انداغبرو كم زركبون داتغلصيو بتوسخ إسرائيل ناي نوي حراقه مسائل سرعاتا ابطقا يوردان شنطرون ابزركبو عرديتاتا وافيراتيا ناي صره نفرتي باترتاتون اب سميناو دوبات كم زتتخول انداغلصيو ناي زو ماصوار علاماون ناي ايران نيوكلير كم زخونه يزغلص زلو ايران بوغنا ناي إسرائيل مكلاخلين مبدهن ناي ممكات عقماون نمغلواتن او استفراله جنبارات انداسوحفحت كم تركب انداغلصيو ناي عراق ملشاتات حوتين ناي حماس ناي حزبولان عطقاتون ناي اسرائيل عقم نمدخام يلم حالفهم ناي روكيت متقعت بمخفاتون نابتي صوتا كم زاتو يزغلص تناي موداتا غنص ناي زنكلتن هاغرات مالتو ناي ايران اسرائيل نابز حج ساعات بفولي انداد صلالو انتخون ناي ايران اصوارات نيكولار عرراتن اسرائيل اب علامه بمئتاهم كمون ايران اصواراتن مكلخاليلا ناي مريت وق حويسا كتجمر كم تخيل እንዳተዘረበ ይዝርከብ ብዝዝ ተልዓለ ድማ ብርክት ዝበሉ ዓለም ለኻው ተንተንቲ ፖለቲካ ስግኣቶም እንዳገለጹ እዮም ዝርከቡ ናይ ዘን ክልተን ሃገራት ኩናት ምዝውላዕ ድማ ኣብ ማእኸላይ ምብራቕ ዞባ ብርክት ዝበለ ናይ ታንኪ ናይ ጎቦታትን ከምኡውን ናይ ሓይሊ ባሕሪ ውግኣትን ዘካተተ ስለዝኾን ንኽልቲአን ሃገራት ጥራሕ ዘይኮነስ ንመላእ ዓለም ዝጸሎ ሓደገኛ ውግእ ስለዝኾን ናይ ዘን ክልተን ሃገራት ወጥሪ ኣብ ግዚኡ መዕለቢ እንተዝግበረሉ እንዳተባሃለ ይዝርከብ ኣሜሪካ ምስ ኢራን ናይ ኒውክሌር ድርድር ንምግባር እንዳሰርሐት እያ ዋላ እኳ እንተተባሃለ ንኣሜሪካ ወሲኽካ ምዕራባውያን ግን إسرائيل كم زي چكنا أبغون إسرائيل مخانن فلوت يوون دات تباهلا يو تركي چاينا روسيا دما أبغون من كم زخوانا نمغماتو زيس أكما يكونن أبغون إيرانيين نزون يو ناي مأخلاي مورا بوليتيكا كابت مالولومي انداخف بمخادو لمدما ناي كنات صلالو تان صلالي ناي مأخلاي مورا غزبي أب كبير سقاات اتي ويركب